جتي حدقني في السامين صبحت زقاطمه مسديبنا زقاطم تبون باو تقاصيلي ايو تخلو سبيزا تخلو وقاو تقاصيلي ايو تحيلونا ويا تدبدب نفاريتات سوا حيل بريطانيا بساول ذا جبريل ون كخبل على وريدنا وخسوا كله نابت غوبي كون النفاري دربياتو بزحات وقعت لنورف تربانا قانزانا وقعت مسوارس لسانو وقعت كدحنينا وريد سوا مرافت غوبي كله اي مهرمتن يرا فناتو تا نفاريت ربا تخيب صار نفرتي نبرنا بتخبابي ስለዚህ ዝኸን ፍሉይ ተዘክሮን ዓይ ስምዓና ፀቢቑ ክሳብ ክንደይ ብሓላፍነት ደረጃ ማእኸላይ ድምሽማግለ ዝኣክል እሞ ንተራ ተጋደልቲ ንተራ ወተሃደራት ቃንዝኦም ዝያዳ ተሰሚዕዎ ንዕኦም ከድሕና ወሪዱ ክስዋእ ከሎ ከቢድ ነገር እዩ ኣብ ዓድረሶ ስታይወለ ገብርኤል ተሰዋኣላ ብሓንቲ ቦምባ ናይቲ ሓንቲ ነፋሪት እያ እዛ ሕክምና ተሃርምትላ ከዓ በቲ ሓንቲ ነፋሪት እያ وقعت نيروم نايم أبلات نيرومين بزي كارب 4 يوم حمشت زي تتنكف أبلات مبر بملو أبل تتنكفي شادي شايم أبلنا وقعت زموتنا خا كن كحكم زموت خا حمشت وقعت كات سوي مناش إذا ما وقعت زي دكتور إبراهيم بينيرو نظام بحث أحد زيا نسوين توجي كيلو قديم أبال تكنيشان أو أريست زنبرت مارغريتا نبلا كمان توجيا بتا موقعت تيتانو ساسي عبات اللوين يوتا قادي حيناء بتي موقعت زنبرت إذا أبالنا سوء نايب حكي حدار بتاي قلبتها اللو وعلو تعمل فتوز خانه تسوي إنا شعو زاهر زيا أبتا ناي عدور السخط حكم سلازي كالت نعال قد خيدا أبا على قد تحكم سلازي كالت درس النبي انكو الى خيره ابا درسو اتي دكتور ابراهام يوقعنا طانطو خا تملس نتدجنا دكتور مغويتو امص صعو صراح سنزل لنبره كلت ابالاتنا خا فايد يسوانا قال بوليسين مارغريتان او ارستين زينكا تي او ارستي اتي فيرسباتو زينكا هتين يوقع مستوقع دحن سوفتي يناتاتن ناصر حخلو دكتور كويتوم يدو يهرب بليده حاطه قدنا كحويا له بتي ايدس كحويا له صراحه لنا كحويا له بروكين بنسلين يزل على نفسه بروكين انسولين مستوقع رياكت يري رياكت مسرعه شو انتي بلنا ادرينالين بلنا اخيد ندير له ادرينالين مسلنا حجن احنا اي ام موقعنا ادرينالين فل هيرتي ابي هيرتي بلنا أبلبو أدرينالين يوقع نحق خاطب رابيرو لكأت ناي جنبار ناي نخل سرايت 8 شومانتان إلى أمزي 10 شدش 8 شومانتان 9 شدش زمان وقعت إلى قبل نيرة بخمسين داخلنا خلنا خاطر سرح كبير نيرو خلنا يتقال لا يسرح كبير أنا يبع البريت أنا أسسوا على دبدب نايف نفرتو سخص لازنا برنا تمزنا برو وقعت كدفاع مسوردو مسانا يملوعلو أو وعلو مشيت كا ما كاين سمات انا تزغبر ددليوم رديت غيرنا تخابع من لعل زخونه اند 96 متر حتى احد نيرم ناو مسدو تي امرجنس زدليو تخالك عند 70 نسدد نيرنا مشيت بمكاي مغبنا ام ديو مول سيرفيس ام ديو غيرنا لهم من انوال بسنا ينفرت دبداب جن اتم انفيجن سقيلنا لهم دنبرنا تسيتنا انفيجن جلاتات مصي اندابتخو بسرعه بليدين كاب نفسهم دوصد فس نير توساي كم توسخ موقعت خوين مالتيو زغونت نفرت اندا دبدبا جن نفعت ابالات يم نيرو مساي زغبانا غيرنا مسيا صعقو وقعت نيرو بزحو وقعت سلازنورو اما كاين مسقالون بزح شجر نيرو ولا قاليهم زخلو خب دفاع مصيام زخلو رديت تغيروم كتسغروم دالكا خلخا دبدامناي كبيد برت مصي حرملنا نيرو او كبيد نير تخنتات صلاي بيمان بشنق كبز كايدو زنبره صرا متقعتي اب زوبا برغي 71 كفله سراوي 7
ኣብ ርእስቶም ዝነበሩ ኣሃዱታት ንብርጌድ 68 ናይ 10 ክፍለ ጦር ወሲኹ ብዘይካተን ቀዳሞት 3 መዓልትታት ድሕሮት 10 መዓልቲ ብዘይ ዕረፍቲ ህልኽ ዝመልኦ ምርብራባት ከካይድ ቀኒም ተልእኹ ነቲ ብጸጋም ብሩባ ዓድሮሶ ዝቐጸለ መጥቃዕቲ ጸቕጥን ምፍጣር ዝዓለመ እዩ ነይሩ ነቲ ሓይልና የተዋሂቡ ነይሩ ድሓር ጓል መሓሪ ምሳና ስዒባ ጓል መሓሪ ሽዑ ምስ እንዳሰለስተ ክሰግር ንሕና ካብ ዘለና ክንከይድ እዩ ተዋሂቡ ብዝኾነት ግንባር ቀልጢፍና ነሲርና ኣብኡ ዳርጋ ክንሰብር ከለና ብዙሕ ኣይ መስዋዕት ይከፈልና ፈንጂ ግን ብዙሓት ታሪሞምና ፈንጂ ብብዙሕ ሰብ ታሪምና ሓርታ ናይ 31 ዳርጋ ወሪድና ናብ ትግራት ጸሊም ግራት ዝበሃል ናብኡ ከም ትወጣ ዓመት በሎ ድፋዓት ኣብኡ ሰሪሕና ኣብኡ ሓደ ቁሩብ መዓልቲ ተረባሪምና ኮይናሲ ዳርጋ በዚ በዓል ጅኑቡ ዝነበሩ ወክሳድ ይድመፅእ ትጸላኢ ንበዓል ጅኑቡ የጥቃዕ ካብኡ መሊቑ ከዓ ናብዚ ግራት ገፂ ይድመፅእ ኣብኡ መቸም ተረባሪምና ሓጋዚ መጥቃዕቲ ኣብ ግንባር ጊንዳዕ ስርዓት ኢትዮጵያ ህዝባዊ ግንባር ኣብ ግንባር ዓድሮሶን ደቀ መሓረን ዘካይዶ መጥቃዕቲ ሓሳቡን ምክፍፋልን ካብ ግንባር ጊንዳዕ ሓይሊ ቀኒሱ ናብቶም ግንባራት ከይሰድድን ብውግእ ጸቕጢ ምፍጣርን ቁልፊ መሬት መሓዝን ዝዕላምኡ ሓጋዝ ውግእ ንምክያድ ምክትል ኣዛዚ ካልኣይ ኣብያታዊ ሰራዊት ሜጀር ጀነራል ሑሴን ኣሕመድ ኣብ ትሕቲ 610 ኮር ተሰሊፎም ዝነበሩ ኣዘዝቲ ክፍለ ጦራት ብናይ ሬድዮ ምስጢራዊ መልእኽቲ ብዝሃቦ ትእዛዝ መሰረት ካልኣይ መካናይዝድ ክፍለ ጦር ብሸነኽ በዓረዛ ካልኣይ ኣጋር ክፍለ ጦር ብጽርግያ ጊንዳዕ ደንጎሎ 23 ኣጋር ክፍለ ጦር ኣብ ብራኸ 10 ባዶ 2 ከባቢ ኣብ ዞባታት ክፍለ ሰራዊት 61 ክፍለ ሰራዊት 85 ሓጋዝ መጥቃዕታት ኣካይዱ ነበረ እንተኾነ ዘፍረይዎ ኣይነበረን ከቢድ ክሳራ ተሰኪሞም ተመሊሶም ዓድሮሶ ካብ ዕለት 31 ወርሒ 5 1990 ክሳብ ዕለት 4 ወርሒ 6 1990 ካብ 11 ክሳብ 12 ወርሒ 6 1990 ክሳራ 610 ኮር ጸላኢ ኣብ ዝተኻየደ ውግኣት 1642 ሙታት 4584 ቁስላት 756 ሃለዋቶም ዘይተፈልጡ ብድምር 6982 ወታደራት ከሲሮም ስርዓት ኢትዮጵያ ኣብ ወርሒ ግንቦት ብመሰረት ኣዛዚ ካልኣይ ኣብያተ ሰራዊት ዘቕረቦ ጠለብ ዓቕሚ ሰብ ብክልተ ኮማንዶ ብርጌዳትን 4589 ሓደስቲ ወታደራትን ብድምር 9544 ዓቕሚ ካብ አዲስ አበባ ብነፈርቲ ተላይኹምሉ ኣብ ወርሒ ግንቦት ዓቕሚ ሰብ ኣብ ኤርትራ ዝነበረ ሰራዊት ኢትዮጵያ 176811 በፂሑ ነበረ ህዝባዊ ግንባር ኣብ ከባቢ ዓድሮሶ ኣስታት 200 ጀጋኑ ተጋደልቲ ስዋኣት ከፊሎም أنطال البحر متني ملاقبو حيلي هلاوتاي سنيدو وحبو مثل تباقها فتير اللي تزتا رزين طريق وينو زي ودا زانتا تمال اللومي حدش معرف كفيتو تاريخ تسندو قعزو هلاوها علا محابري عابن بحري ايخا ويتا غيح بحري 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 ዘመቻ ምድፍዕ ቁጽር 2 መጠነ ሰፊሕ መጥቃዕቲ ግንባር ዓድሮሶ ኩናት ኣብ ደቡብ ኤርትራ እንዳሓየለ ምስ መፀን ሰራዊት መግዛእቲ ተተደፊኡ ኣብ ጸቢብ ዓንኬል ክሕዝ ምስ ተገደደን ጭንቀት ኣዘዝቲ ካልኣይ ኣብያታዊ ሰራዊት ኣዝዩ ክግንፍል ጀሚሩ ብኡ ምኽንያት ኣብቲ ኣብ ፍርቂ ግንቦት ዝገበሮ ገምጋም መስመር ምክልኻል ሻዕብያ ኣብ ግንባር ጊንዳዕ ሴርካ ክሕለፍ ስለዘይሕሰብ ሻዕብያ ሎሚ በኣኮሎ ገዛይ ጽባሕ ብሰራየን ምዕራብ ሓማሴንን ውን ምጅማሮ ስለዘይተርፍ ካብ ምጥቃዕ ናብ ምክልኻል እንተተመለስና ይሓይሽ ክብሉ ወሲኖም ብኡ መሰረት ውን ኣብ ርእስቲ ዝነበረ ታሕዛ ኣብ ሰራየ ሓደ ክፍለ ጦር ኣብ ምዕራብ ሓማሴን ሓደ ክፍለ ጦር ኣብ ውሽጢ እስመራ ክልተ ብርጌድ ኣብ ምዕረፎ ነፈርቲ እስመራ ሓደ ብርጌድ ኣሰሊፎም ኣብ ምክልኻል ኣትዮም እቶም ሕሉቕ ኣብ ዛዕብኦም ንሻዕብያ ኣብ ምክልኻል ተጸሚድካ ጥራይ ምጽባይ ናብ ካልእ ዝሓየለ መጥቃዕቲ ክሰጋገር ዕድል ምሃብ ስለ ዝኾነ መጥቃዕቲ ከነቋርጾ የብልናን
እንተኾነ ከምቲ ናይ ቅድሚኡ ናብ ባፅዕ ንምምላስ ዘይኮነ ካብ ግንባር ጊንዳዕ ናብ ኤርፖርት ስመራ ዝድብድብ ዝነበረ መዳፍዕ ካብ ውፅኢት ርሕቐት ተኹሲ ንምርሓቕ ነቲ ንብደቡብ ዝካየድ ኩናት ንምሕጋዝ ዝዓለመ ክኸውን ወሲኖም ብኡ ምኽንያት ድማ እዩ እቲ ካብ ሰነን ዳሓር ኣብ ግንባር ጊንዳዕ ዝካየድ ዝነበረ ወፍሪ ዘመቻ መድፍዕ ዝሰመዮም ጸላኢ ካብ ዕለት 30 ወርሒ 6990 ክሳብ ዕለት 7 ወርሒ 7990 ኣብ ግንባር ዓድረሶ ዘመቻ ፈንቅል መድፍዕ ዝሰመዮ ንሸሞንተ መዓልታት ዘካየዶ ሰፊሕ መጥቃዕቲ ህዝባዊ ግንባር ካብ ሸነኽ ዓድረሶ ኣብ ከባቢ ኩበ ከቢድ ብረታ ጸጊዑ ኣብ መዕርፎ ነፈርቲ ስመራን ካልኦታ ውሽጢ ስመራ ዝርከቡ ኣገደስቲ ትካላትን ብመዳፍዕ ቀጻሊ ደብዳብ እናካየደ ንህላወት ስርዓት ስለ ዘጨነቆ ነዚ ደብዳብ እዚ ጠጠው ንምባል መታን ክከኣል ኣብዚ ከባቢ ዝርከቡ ገዛኢ ቦታታት ንምቁፅጻር ዝዓለመ እዩ ነይሩ ጸላኢ ካብ ዕለት 30 ወርሒ 6990 ክሳብ ዕለት 7 ወርሒ 7990 ኣብ ግንባር ዓድረሶ ዘካየዶ ሰፊሕ መጥቃዕቲ ከምቲ ኣቐዲሙ ዝተገልጸ ግንባር ጊንዳዕ ሰይሩ ባፅዕ ንምምላስ ዘካየዶ ፈተነ ዘይኮነ ህዝባዊ ግንባር ካብ ሸነኽ ዓድረሶ ኣብ ከባቢ ኩበ ከቢድ ብረታ ጸጊዑ ኣብ ማዕርፎ ነፈርቲ ኣስመራን ካልኦት ኣብ ውሽጢ ኣስመራ ዝርከቡ ኣገደስቲ ትካላትን ብመዳፍዕ ቀጻሊ ደብዳብ እናካየደ ንህላወት ስርዓት ስለ ዘጨነቆ ነዚ ደብዳብ እዚ ጠጠው ንምባል መታን ክከኣል ኣብዚ ከባቢ ዝርከቡ ገዛእ ቦታታት ንምቁፅጻርን ከምኡውን ኣብ ግንባር ዓድረሶን ዓላን ተሰሊፉ ዝነበረ ናይ ወገን ሰራዊት ብምቑራጽ ሎጂስቲካዊ ቀረቡ በቲኽካ ነቲ ከባቢ ንምቁፅጻር ዝዓለመ እዩ ነይሩ ነዚ መጥቃዕቲ ዘመቻ ፈንቅል መድፍዕ ክብል ይሰሚዎም ድ40 ሰዓት ካብ ሰሜናዊ ባሕሪ ተበጊሳ ካብ ማያትኩሞም ንጸጋብ ዘሎ ቦታ ካብ ጸራት ክሳብ ጸላም ባል ቦታ ኣብኡ ንሕዝ ኩበይ እንዳሰብዓዮም ጸኒሖምና እንዳ ሓደ ርእሲ ኩበይ እንዳሃልተ ከዓ ኣብ ጸላም ነይርና እንዳሰብዓ ሕጂ ምስ ናይ ደቡብ ምንቅስቓስ ናብኡ ከዱ ንሕና ንቦትኦም ንትክእ ውግእ ንስትራቴጂያዊ ቦታ ተኸፍለሉ ኢኻ ኩበይ 1850 ብራኺያ ኩበ ዝሓዝኻ እዚ ኩሉ ግንባር ጊንዳዕ ብድሕሪት ኢኻ ትሪኦ ሓደ ወሃብ ደገፍ መስመርና ንጋሕቴላይ ንድግድግታ ድኸይድ ብምሉእ ኢኻ ትቋፀሮ ዛስዋይ እንዳ ሰብዓ ኣብኡ ተረባሪቦም እዮም እንዳ 91 ናትና ተረባሪቦም እዮም ንዓና ኸ መፂና ኣብዚ መጥቃዕቲ ዝተሳተፉ ኣህዱታት ጸላይ ሓደ 15 ክፍለ ጦር ብርጌድ 78 ብርጌድ 82 ብርጌድ 84 ክልተ 17 ክፍለ ጦር ብርጌድ 86 ካልኣይ ኣቤታዊ ሰራዊት ተወርዋሪ ኮኸብ ብርጌድ ማለት ተኮብ 3 22 ክፍለ ጦር ብርጌድ 48 ብርጌድ 49 ብርጌድ 50 ብርጌድ 51 ነይሮም ርእሲ መእታታ ርእሲ ቦጦሮን ሓደ ኣያትያታ ንኩበይ ጽቡቕ ድፋዕ ሰሪሖምና ስለ ዝፀንሑ እምበሪ ክልተ መዓልቲ عرفت زي يقولوا دبدأ متقاعدين تخيلوا شعو توم الناس وعاء بوتا قديفهم خلهم خلهم تنقلنا أبى حدش دفع هكوين سقامسي أين ورن دفع صوم قريب لهم حجي موجود زبال بوتا أو موجود دفع يزو حجي نحنا مزينا لك عنه قلت يوم غيرهم تانا ثلاثة مليسة كفتنا على تانا خلت قابية ما نيرة بسقام فمتحزا كبر كويت على حجي كوماندو لا 85 يركونا نحنا خاون سقام تحت وريدك موجود صغيرك ابزي نما حوار زلو ترتر او كم نسو بسقام بطولنا حدي اما خل بطولن غلطه بيمانكا بطولن سسي نحس دفعت سرح الموزه ቀንዲ ተልእኾ ወይ ሾቶታት ናይዞም ኣብዚ መጥቃዕቲ ዝተሳተፉ ኣህዱታት ጸላይ ብራኸ ነጥቢ 1850 ካርታ ጠቕሲ 1694 ማለት ኩበ ንብራኸ ነጥቢ 1887 ንመሓዚ ነይሮም ቅድሚ ዝመጥቃዕቲ 17 ክፍለ ጦር ድፋዕ ሒዙ ነይሮም 15 22 ክፍለ ጦር ኣብ መጥቃዕቲ ንምስታፍ ካብ ድፋዕ ወጻኢ ነይሮም
15-22 ክፍለጦራት ሰለስተ በርጌዳቶም ሒዞም ብነፈርቲ መዳፍዕ ብታንክታትን ጸረ ነፈርትን ረሻሻትን እናተሐገዙ ሰዓት 3 ባዶ ለይቲ ውግእ ክጅምሩ ተኣዚዞም 15 ክፍለጦር ኣሰላልፉ ክልተ በርጌድ ቅድሚት ሓደ ብድሕሪት ገይሩ ካርታ ጥቕሲ 1692 ብራኸ 1694 ከምኡውን ካርታ ጥቕሲ 1449 ብራኸ ነጥቢ 1887 ክሕዝ 22 ክፍለጦር ድማ ኣሰላልፉ ክልተ በርጌዳት ንቅድሚት ሓደ በርጌድ ብድሕሪት ገይሩ ካርታ ጥቕሲ 1496 ነጥቢ ብራኸ 1850 ኩበ መሓዚም ኣሰላልፋ ኣሃዱታት ወገን ኣብ ዓዲ ሮሶ ድማ ክፍለ ሰራይ 96 ኮይኑ በርጌድ 49 ካብ ብራኸ 1887 ክሳብ 1850 ዓሪዱ ነይሮም በጠሎንታቱ 149 ብጸጋም በጠሎኒ 249 ማእከል በጠሎኒ 349 ብየማን ኣብ ብራኸ 1850 ነይሮም ናይ ወገን ኣተሓዛ ድፋዕ ስፍሓት ስለ ዝነበሮ ብፍላይ ኣብ ክበውን ድፋዕ ከምቲ ዝድለ ኣይተሰርሕን ብምንባሩ ወገን ጸገማት ነይርዎ ውግእ ምስተጀመረ ድማ ክልተ በጠሎኒ ናይ ክፍለ ሰራዊት 16 ሓደ በጠሎኒ ክፍለ ሰራዊት 85 ሓደ በጠሎኒ ናይ ብርጌድ 91 ክፍለ ሰራዊት 96 ተደሪቦም ክረባረቡ ቀንዮም ኣብ ኩበ 85 እታ ሓዳሽ ድቆመት በጠሎኒ እሒዛቶ እዛ ካብ ሰለስቲአን ብርጌድ ሓይለ ድቆመት በዓለ ብሓበሽ ዝነበርዋ ኸባና ነይራ እንዳ 17 ሓይለ ነይራ እንዳ 12 ሓይለ ነይራ እንዳ 82 ሓይለ ነይራ እዘን ሓይለ ዚአን በጠሎኒ ቆይመን ማናጃ ጠርኒፍወን እዛ በጠሎኒ ዚኣ ምሰቆማ ድሕሪኡ ንሕና ተዳፋፊእና መምስ ሓገዚና በበጠሎን ደረጃ በሓይሊ ደረጃ ንግዝጎዞም ንሕግዞም ነይርና እምበር እተን 82 ኩበ ደይባ ብዙሕ ተዋጋኣቶ ቦታ የለን ታ በጠሎን ግን ምሕዳር ምሳና ተጠርኒፋ ስለ ዝነበረት ንዓኣ ኣብ ምሕጋዝ ንዓኣ ኣብ ምብጋስ ዘድልያ ከቢድ ብረድዩ ዘድልያ ደገፍ ናይ ኣጽዋራት ምቕራብ ድዩ ጉልበት ዘድልያ እውን ሓይሊ ዳኽልቲ ሓይሊ እንዳጸጋዕና እውን ሰሪሓ ማለት እዩ ስለዚ ትሙሉእ ሓላፍነት ግን እታ በጠሎን ማናጅ ሒዝዋ ነበረ እሳ ተሸኪማቶ እሳ ኸኣ ተዓዊታ እሳ ኸኣ ሰሪሓ እታ ናይ ኩበ እተን ኣብ ሓይልታት ዝቆማ ስላያታት ደቆምአን ጋንታ እታ ድሓር ማናጃ ድሓዛ በጠሎኒ እተን መጀመርያ መሳርዕ ሓንቲ መስርዕ ናይ ስልያ ቆሙ ኢሎምና ጽቡቕ ጌርና ድሃነፅና መሳርዕ ክንብገስ ከለና ንፈንቅል ብጋንታ ጠሚሮምን ኣብ በጠሎን ጥምር ቢሎምን ኣብ ጋንታ ምስ ጠመሮን ክንብገስ ከለና ኣብ ሓበሺቦም ሓንቲ ሓይሊ ገይሮምን ንፈንቅል ክንኣቱ ከለና በጠሎን ሒዞም እዚኣ እታ ማናጃ ድሓር ድሓዛ መጀመርያ ሸድሸዲ መስለኒ ሒዝዋ ኸይዱ ድሓር ወዲ ቅርሻ ኸማን ዝተወሰነ መዓልቲ ሒዝዋ ኣብ መወዳእታ ማናጃ ሒዛ እቲ ፍሉይ ኣሃዱ ዝበሃል ዝነበረ ድሓር ተንስልያ ዝበሃላ ዝነበረ ኣሃታት ብደረጃ በጠሎኒ ናይ ክፍለ ሰራዊት ብደረጃ በጠሎኒ ቆይሙ ስለ ዝነበረ ሽዑ ወግዓው ቃውማ ገይሩ ድሕሪ እዚ ከም ሪዘርቫ እንዳኾነ ብተፈላለዩ ቦታታት ይንቀሳቐስ ነይሩ ኣብ መወዳእታ ከዓ ንኩበ ጸላኢ ብኡ ክወፍር እዩ ተባሂሉ مستقلص 96 يماو نيرم قدمنا سلازي نحنا نعقوم نصقام دفينا نحنا خافتا براخه ناي كويبت بحال افتا طرزي ابياته وهيباتنا مالتي على 30 حدن كابزي نايمات كومم كابتي عب جاليريا صلاح وفري بخوبه كوبه تقبلوا 96 يمرماو يتنط براخه جن بذا باراكماندو نا 85 كتحسل زلو هجي كاب 18 خاب جاليريا تبقشنا ساعات حدا يناتو نطو براخه حجنا ساعات حدا ملو مستركبنا ونشنا صقام ندا 96 دفينا وق قدامي معلتي ابا فصاصما نايت وق 15 كفلطر بمسرت وطن متكعتي مبل 82 اغار برغيد نبراخه 1887 امبت برغيد 78 نبراخه 1694 برغيد 84 كم تطبابقي اسليفو لك ساعات 3 بادو متكعتي بمجمار برغيد 78 ساعات 6:30 قداماي مكلاخل مسمر كلتا 49 ناي كلتا غانتا بوتا بسيعو سير بمحلاف نافنچا كوبه تقطاطيرو ناب دحرواي بوتا مورترات غسغيسوم بدحرزي وغن كلتا بوطلوني ناي كفل سراويت 16 رداد دريبو توديبو صر متقعتي بموسات ساعات 11 بادو زتتحازو بوتو مليسوم صراحجي ام مجمريا ورا شوعاتي زيد ادن متقعت قبرنا ابزن كلتا بوطلوني دا سلسن لا امنا سلسه
يمانا يكون في زنورة حيلي يلقى دفع سورنا نحن نلقوه الصخلق لنا من ربراب كوين عند حدا بابنا خلتقى يمانا يكون فناتهم ما عند حيلي صلاي يسورنا دفع بدحري زنورة هادو خبيت برات عادي حيلي نفسه حاجزوهم جن صلاة قلتي فتو مليسو في مسمار ناس عزنا لنا زانا يمان زنورات مسكوبة رأسن مستي قلقلة انت تأثر كوحز الوابطة أبدأ صوم الملو بربرا كوين كبكباب بيزن لا تبقس صوم الملو بمعبل تبزح بتاع بطلون هنا عجي خاب تبرخ كسابتي تحت واي بوتا نيرا جي في خلاي شكاسيوم بالعلو نيرو مأزز بوتو أنا بتحت وريده بتمسمر كوينه بقوني درء نيرا هجي أتي متقعتي ما بتا بطلوني بساعة نيرو بزح خسارات مس نيرو سلاهم بزح رقف نيرو كان دي وصيت قلنا ناي كبي زورات نيرو أبز وتازون ناي كم ناي كفلو سراوتنا حيلنا أسرس نيرا بدحرينا بريديو مسومنا نراهم نيرنا درجة بقول سلزنا برنا كتسالن إحنا نحبرهم مسوم دا هرمو بزح أتناي سلام عبلسي يداهمون يروم ناي مكان يزيدون ممراسيهن بالناي أرديه فناتهم مساينيرو سونا أبوهين عند حبرت ناي كبيد برت تراهات ناي كوبي وق أزيو أدمعي ترات الصاويتيو أبو خلنا بتمسمر صلاة سيرو نيرو بتسقامنا با سيرو مسكدة كبيد برت نهنا ناي كفلو سراويتنا ناي من حيل مهانا أي رغاغزكون برتهم قديفهم هاجيمهم نزحريت كم دم الله سجيرهم تمسمر تستخاخلو دهري توقعهم قدم قتيلو دهري نوح من ربرا وش اسمون تعوت من هنا تزازيمو أبزون تموقعتي مسوات نيرو ذكرن خاطا بطلوني تنكل تحيلي أو حنت كان تاجرنا تحنت حيل خا حنت كان تاجرنا درجات بطلوني كل تجان تاخوينا نحنا زلنا هادو المتأطو سلزينهل عملا زي كون ردات لا 10 شديشته برجال 10 تعليم تمثل ترى بعد كوين هندلو زي مثل أمودات خاني قبل ساعة حدا ودي جل ساعة بطلون تمثل أمودات سلعي ربريبو بخلي تخفل طور يو زغلو متقعتات قبلنا نير هل تخفل طور أو حدا برجال كوباني يمان نسقامون برتعو قبرمو بقت هاتي أخل أي توطلني ناين دا عسرت حدا الساعة مجمريات أتو الساعة مساعدوت بقت هاتي أساسي توطلن تأتو ساسي توطلن مساعدوت نحنا نأتو وتوق خبدت نيروا مخنيات براخنا يبزين تانكس كم دلّي أنا ختارم ولا تخبي برات هاد كم دلّي خارم بزح تقولات نيروا بدغنا جن مستمر برات نحنا مساعتنا ويصبغ سليقنا مالته بيمنا عند 85 نيروا بس أجمعنا وإن عند 19 بزخنا زخونات هذي أو تدخل تخفيلي تصبيها بزخنا جنتي نايس على أو تخسر خساراتهم كبد ولا درجة تأكيد من طريق أمس خمسة تسأق عدل عرفي دلوا يد مسلكة رسالات كبد ولا نيروا إسران كلتن تراراك فلوتر أبزناي قدامي معلت وجه نبرجدات 48 49 أبي كدميت أسلفو نبرجد 50 حدن أبي تطبق جيرو براخنة بي 18 50 محاز بعلى 3 209 ساعة 3 بادو كجمرو كواتم الديبون تنبرة ترارا برجد 48 أنفت قعزو سلز صحته ناي 0 ساعة سلز حلفة تطبق زنبرة برجد 50 حدن أبتو وج كم زاتو تجيرو ساعة 4 عسران أم مسمر تخص بصيحهم وجو كان تجمرو بجقنا هزباو السراوي تمكيتهم وصيت أيامصم ساعة 3 طلع دبدابن تتوقعوي متقعت جميرو بزغنا بأنا صعوق أي نبرنت مجمريا زيادة ب 9 ينير تسعة أما ودأت خات بوتاتات تتحيزو 9 لقيقهم بدحريون دارجات الآن عناون بجون خطوينا مسفتنة تبدحريت نبرة ريزرف حيل أمسينا نسأل أخن كلا خل حديرنا أما ودأت خا وقعتها مسكونة تي صرمت قعت وسيدنا أتقدس زبها البوتاتات قال حيزو وزن نبرة بس أقام
96 ነበርውን ንዓና መበገሱ ኮነና ዝቕልን ጸላእኻ ኣብ ጸገምና ከይጥወም እንት ንኽንሪኦ ዝበረኸ ቦታ ዝበሃል ንሕና መጥቃዕቲ ጌርና ሒዝናዮ ኣብዚ ግዜ እዚ ብሸነኽ ንሕና ዝነበርና ብዙሕ ክጥቀስ ዝኽእል ብዙሕ መጥቃዕቲ እውን ኣይመፀና ብሸነኽ ጸጋምና ብዙሕ እልልታ ዝነበሮ ዋዕዋዕታ ዝነበሮ ናብ 96 ገፁ ንዛዘወ እቲ መጥቃዕቲ ጀሚርዎ እቲ ኩነታት ፅንክር ኢሉ እዩ ነይሩ ምናልባት ፍላይቲ ንሕና ዝነበርናዮ ንኩሉ እኳ ፅንኩር እንተኾነ እቲ ነጥቢ ብራኸ ዝያዳ ተጠማት ስለ ዝነበረ ከቢድ ብረት ዝያዳ ኣብኡ ኣሲሩ ይሃርም ስለ ዝነበረ ቁሩብ ንዓና ሕጂ እቲ ናይ ከቢድ ብረት ደብዳብ ይፅዕቐና ነይሩ ኣብ ኩብየ ምረት ዝነበረ እቲ ደብዳብ ኩሉ ተኣንደራት ተሰሪሕ ዝነበረ በደብዳብ ናይ ሞርታር ነይሩ ናይ ታንክታት ኣብ ቢዘን ኮይነን ዳይሬክት ነቲ ድፋዕ ዳሃርማ ነይረን እዚ ሻግረይ ነይሩ ቢዘን ኮይኑ ንዑ ድብድብ ከምጭሩ ከምዚ ኢሉ ቡምባ ክዓልብ ከሎ ኢኻ ትሪኦ እንታይ ሓሊፍካኒ ድሕሪኻ ጎፁ ውግእ ካልኣይ መዓልቲ ዕለት 1 ወርሒ 7990 15 ክፍለ ጦር ንበርጌድ 82 ብበርጌድ 84 ብምቕያር ኣብ ተመሳሳሊ ኣንፈት ካብ ሰዓት 1 ባዶ ጀሚሩ መጥቃዕቲ ፈኒዩ ክሳብ ሰዓት 6:20 ንጎ መከላኸሊ መስመር ወገን ክሰብር ሓያል ጻዕሪ እኳ እንተገበረ ውፅኢት ስለ ዘይረኸበ ውግእ ኣይቀጸሎን እንደ 16 ሓንቲ ወርፀደን ትመፀና ነይራ ሽዑ ግን ካብ ርሑቕ ቦታ ትመፅእ ስለ ዝነበረት ንሕና በቲ ዘለና ዓቕሚ ነኺስና ክንዋጋእ ክንክእል ኣለና ኣብ መወዳእታ ነቲ ንዓና ክጠቕመና ዝኽእል ከላኽለና ክእል ኢልና ዝሓሰብናዮ ቦታ ንዕኡ ቦታ ክንሕዝ ኢልና ዝፈተናሉ ገለ ውሱናት ሰባት ጌርና ፈተና ክንገብር ሞ ድሕሪት ኩነታት ክንጉምጉሞ ኢልና ገለ ቦታታት ክንሕዝ ኢልና ምስ ፈተና ውሱናት ሰባት ምስ ሰደድና እሳቶም ምስ ተወግኡ ዳርጋቲ ብምሉእ ምሳና ዝነበረ ተሓይሊ ብምሉእስ ካብ ቁፅፅር ወፃእ ኮይኑ በብ ዘለዎ ጥሒስና ኸይዱ ኣብ መወዳእታ ኣነ ሽዑ ረድዮይን ካልእን ገዲፈ ዳርጋ ብሬን ባዕለይ ሒዘ ማለት እዩ ምክንያቱ ኩሉ ሰብ ስለ ዝኣተወ ዕለት 1 ወርሒ 7990 22 ተራራ ክፍለ ጦር ቅድምና ውግእ ምውፋሩ ኣብ ልዕልቶም ኣብ ውግእ ቀዳማይ መዓልቲ ኣንፈት ጉዕዞኦም ስሒቶም ናይ 0 ሰዓት ከም ዝማዛበል ዝገበሩ ናይ ብርጌድ 48 ናይ ኣመራርሓ ኣካላት ንዝተወሰነ ግዜ ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዝኣትዉ ኣብ ርእሲ ምግባር ሓደ ሻምበል ኣዛዚ ሻለቃ 50 ማዕረጉ ክግፈፍ ከሎ 4 ካብ ውግእ ሃዲምኩም ንዝበሎም ኣብ ቅድሚ ሰራዊት ድሕሪ ምርሻን ሰዓት 2 ባዶ ለይቲ መጥቃዕቲ ፈኒዩ እንተኾነ ወገን ሰዓት 6 ባዶ ፀረ መጥቃዕቲ ገይሩ ነቶም ኣጥቃዕቲ ኣሃዱታት ጸላይ ኣብ ምክልኻል ከም ዝኣትዉ ገይርዎም ኣብ መወዳእታት ኮይናቱ በዚ ቀፂሉ ድሕሪኡን ረዳት ኣርኪቦምና መፅኦምና ብሓንሳብ ኮይና ክንገብሮ ንኽእል ናይ ምክልኻል መስርሕ ቀፂሉ ዝኾነ ንሕና ታቦታ ሒዝናያ ታቦታ ምስ ሓዝናያ መወዳእታ ግን እቲ ደብዳብ ፅዒቕና ኩሉ ሰብ ሒዝናያ ዳኣተና ተወጊኡ ኣብ መወዳእታ ግን ሓንቲ መዕቆቢት እያ ነይራ ብምሉእ ዝተተሃርመ ናብኣ እዩ ዝኣቱ زستوجئ أنا بعيزات. أزاز حيل عند 16 أنا أتوجيه. حلفت كلهم توجيهم. تراهم كل أمود أنا مسكال عيد سيتريفه. توم كل التسابات كان عند 16 يوم. تمناتي كلهم توجيهم أتيمهم. دحري أنا كل تساب حزام استرفكو نفتح مع قوية مسئة نتأزاز حيل يقولوا. حجي عقم زلوا يوسع. كل يفتن. مغنيات نحنا وانت بيننا عجا ويموقعتي أو يمسوقتي. سقاب شعاقن نزوم زلو قلت سبات حيزانه كلا خليه ردات كيدون جينا جن حجي قلت يفكون سقوم توصلوا أما ودعتها تحابريتها بزخنة أبتنكر كناتات كم زلنا كل سوون توجيه خم زلوا بتزقب أن حابريتها هبنا كركوبنا جناي كألون أما ودعتها نتحدث بيمان أيوجن نتحدث أبس أجام وجنات حزاب بله أنا بيمان أجامنا أقوم دالكون داتن كاس أسكو وترديون دات رخبكو اتحدث مسئول أب أغلى تا بومبا مورتاريا أبزار أستعلم ودي تخاريج أنا حني عندنا نفتح هذا خوي نعو الجوخاخ بالمسخ الكل أسقى مسواتي كلتي أمك أبنوبسهم أنا نبين يترف دعري أنا قا بومبا دربي خافتي أمن داوسركو يتي صلا أبص أدفس لزخنا حجي دلخ عيد مسلا على حنتنا عين تريت يلن أمود داتاجن أنا قا مرتار مسياق أنا عي تهر من مالتي أنا قا يوقع كم سبيك أنا أفتح أندرأت ردات هاي مثلا كلنا قاعة أبحادي قال لنا مالتي ومحجي مرج عيل نفتن سئلنا إدنا خنهب صباح يكون ويكأنا بسنا عينا كانت فئزة لنا زي أنكلت حدي أنسى لزغنا عدن سلمتاي مجمرتها زي نفتن بولا أنا خفتني نعير يكون قاعد تتجبركم مسقوم تتجبري ليه صبوا غير مش جننا اللي يقولوا
سنمو مورتار كمتص خل حج بحساب سلازمتص خم زماي يزنب يبقى خم سرعات حجتي مريت بملؤ درونا ايو زلعل صلمات مستقيره بول خيد له قبل ما طلطل እንዳልኩ አኸለኹ ሽዑ ቁሩብ እንድሕር ከይድካ ከዓ ናይ ዓይኒ ኸውልለው ድሕሪ እዚኦም ብሙሉእ ማ መወዳእታ ሽዑ ድሕሪ ይርክቡኒ ማለት እዩ ገሊኡ ከብዱ ድሕዝ ሒዙ ገሊኡ ጠለይ ድብል ኩሉ ሁሲዩን ኩሉ ደሓን ዝኾነ ብሙሉእ ድሕሪ ማናጃ ብማዕዶ ይርየኒ ስለ ዝነበረ ሕጂ ግን ነቲ ንረዳድ ከይደለ ሰብ ፀላእ ከይሓዛ ከሎ ገና ኣለው ይብል ስለ ዘለ ፀላኣይ ሕጂ ቀልጢፋታ ቦታ ግን ከርክብዋ ክእሉ ኣለዎም ኢልና كوبة فرق دي تزبان زخرمتناي كبساي زخرمتناي ابتا غوبو بس مصاله هجي ملحس ندوب جيت خلو بعين زنخس انا تا مسمر كلا ايت خا نخوبه بشنخ يمانا بتخسات كا بانغالورن غلملن جيرن مودعتا يبلنتي بأند فتنن ابزبان هجي بزح يكون الدبدب طرح بزح كا 22 ክፍለ ጦር እንደገና መጥቃዕቱ በመቕጻል ካብ ካርታ ጥቕሲ 148963 ክሳብ 146965 ዝነበረ ኣተሓዛ ወገን ኣልቂቑ ተቆጻጺሩ ጸላይ ኣብዚ ናይ ዕለት 1 ወርሒ 7990 ወጋሕታ ዘፍረሶ ቦታታት በጦሎኒ 349 ዓሪድሉ ኣብ ዝነበረ ናይ ክልተ ሓይሊ ቦታ ጥራይ እኳ እንተነበረ ነታ ሳልሰይቲ ሓይሊ እውን ስለ ዝጸለዋ በጦሎኒ 349 ካብ ቀዳማይ መከላኸሊ መስመር ናብ ካልኣይ መከላኸሊ መስመር ከም ዝምለስ ተገይሩ ጸላይ ብዘይካ ዝናይ ኩበ ኣብ በጦሎኒ 249 ዓሪድሉ ዝነበረውን ናይ ክልተ ጋንታ ኣፍሪሱ ስለ ዝነበረ ወገን ዘድሊ ምውድዳብ እንዳገበረ ዝተተሓዞ ቦታታት ንምምላስ ሓያል ጸረ መጥቃዕቲ ገይሮም ወርሒ 6 መወዳእታ ዕለ 30 31 ንሽዓተ መዓልቲ ውግኣ ነይራ ኣብኡ ትውግእ ቀኒና መወዳእታ ጸላኢ ኣፍሪስና ኣሃታት መጽየን ወላ ንፍረስ ናተወጋእና ኢና ድሕርና ፋሕ የብለና توم أزيت حالتات حيالاتهم أبتسرح يما تقامنا وهادوم سراويتهم نسرح سريحهم نحن ونسوء منها كوبايو كوبايا تحزانا أبتالت لات أما أخل زنكلت بطوليني بس أقامنا بيمانا سالساي بطوليني نحن أما أخل قدامي بطولين قلخا شنخ دو قلنيرا أتواتاخنا أتوا قلخ لنا دفاعي نورون كان علي نورون تخلنا سركبنا يوطاي حموشت معلتنا قرنا أو خبنا أتو على 3 ورح شدشته 9 إذا بهالدلنا يسأل أي وفر مزيو كسب 3 معلتي وتخار خيرنا هذا معلت خا فنتي سنة بزنقان تهذب بهلا زلوا بوتاحيزلنا ندحريت كسبنا كبدي برت قلب سيحو نحن ها كل أطواراتنا كسب شمون تمرتر 8 كلتن هذا ناوي 220 اسبانيا نبلو كومون ثلاثه اي 207 برت دشكاتات كحد 3 زخون مالت ابزنا تصبنا خلنا صلالك على 30 و 6 مጨረሻ علت مالتي كل ግዜ ፍርቅ ለይቲ ዝገስ ነይሩ ተበጊሱ እንደ 40 ሰዓትን ሒዘም መንበሩ ሞጎት ድበሃል ቦታ ሓደ ቦታ ሕዘሎም ድሕሪ ዳግሞ ሙዳው ገይሮም ዋላ ካብቶም ንሃናውን ተሓዊሶሞም ነታ ቦታ አረጋጊና ማለት محمد ገለግን ካብ ናባይ መጽፍታ መእዘቲ ምሳይ ኮይኑ ነትና ከቢድ ብረት ይዝዝ ገለ ነይሩ حنت حيلي قدامي تحيلي فنتيسو مسوصه نع اوصينا بدحريت بس بدبرت كوب كيبن كم زمول سو قال خوينو دوري قال كن ربري بسو قالون تداخي مترجو